جو پیرِ مغا فرمایا میں قربان تھی مات ہے مرشد تو یہ داغ سینے مجھلایا بات سبردہ بشری والا نام اب ستار سجایا کیا صفت بیان کرا سونے سنم دی حق بات دین مو پڑھایا مجلس خاص رند صدیوا بہر حقیقی بے شمار او بہر حقیقی بے شمار او میں مٹھڑی تے لوک دی پیارے میں مٹھڑی تے لوک دی پیارے شاہد تے ہک اے جانی او کیہ ناد پنھل تے جان نشانی واحد شاہد تے ہک اے جانی برقا بشری اے راز نہانی برقا بشری راز نہانی اے برقا بشری راز نہانی رکھل سچی کفتارے رکھل سچی کفتارے سونا لیان ملا
وصدق وجاب